السلام علیکم۔ تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ، اور تساں کوں ساݙے چینل تے ہر روز نویں ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ ہر روز نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ناظرین، ماشاءاللہ ویلݨا چالو تھی ڳئے، ڳڑ بݨاوݨ دا مرحلہ شروع ہے۔ اڄ اساں تساں کوں ݙکھیندے سے کہ ڳڑ کیویں بݨدے تے ڳڑ دے کیا مراحل ہن۔ آؤ، اڄ دا موضوع ہے ڳڑ بݨاوݨ دا طریقہ۔ اے سئیں ماشاءاللہ ڳڑ بݨدا کھڑے کڑاہ دے وچ، ماشاءاللہ رس اٻلدی کھڑی ہے۔ اے اساݙا بھا سڑݨ والا جوان ٻیٹھے، بھا لاوݨ والا سئیں کڑاہ دے تلوں۔ شکل ݙکھاؤ سئیں ایݙے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙسو جی سئیں، بھا کیویں، سوکھی ہے لاوݨ سئیں؟ گرمی ہے؟ ہاں، وݙی اوکھی ہے، گرمی ہے سئیں، ٻہوں گرمی ہے۔ زیادہ گرمی ہے؟ ٻہوں گرمی ہے، 100 تے کھڑے پارا۔ مولوی، تیرا کیویں، دماغ صحیح کھڑے یا پارا ہائی ہے؟ ہاں، ٹھیک کھڑوں سئیں، اللہ دا شکر ہے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ مولوی الحمدللہ شکر ہے، ٹھیک آ ڳیا۔ اے سئیں اساݙی لیبر ہے، ماشاءاللہ کم شم کریندے پن۔ اصل بندہ تاں ݙکھا۔ تے تساں کوں منیجر ݙکھیندوں، منیجر ٻیٹھے اساں سائیڈ تے۔ اے سئیں ماشاءاللہ اساݙا کاریگر صاحب آ ڳئے وݙا۔ پراݨے دور دا سئیں ماشاءاللہ۔ کاریگر صاحب آ ڳئے۔ اے سئیں اساݙا منیجر صاحب ہے تے نال والا۔ مصافحہ تھیندا پئے سئیں منیجر صاحب تے کاریگر صاحب دا۔ کیا ہے وے؟ کیا حال ہے؟ ایݙے، ایݙے ݙیکھو، ایݙے۔ کیا حال ہے پیا وے؟ ہݨ ݙسو۔ اے سئیں ماشاءاللہ ساݙے منیجر صاحب ہن، ڄام اللہ ݙتہ صاحب سئیں۔ اے ڄام عظیم بخش صاحب ہن سئیں، کاریگر ساݙے صاحب سئیں۔ ڳڑ بݨاوݨ دے کاریگر۔ اے ڄام اکرم صاحب کھڑن سئیں ماشاءاللہ۔ ڳڑ بݨیندے پن ماشاءاللہ سئیں۔ کیا حال ہے حاج صاحب؟ بسم اللہ سئیں، خوش ہو، تکڑے؟ کیا شوق کیا کری؟ اے سئیں ماشاءاللہ ڳڑ بݨدا پئے سئیں، پیشہ لیندے پن کاریگر صاحب۔ توں تاں منشی کاری کرے نہیں، کیا بھی کرے نہیں۔ توں تاں منشی کاری کیتی بیٹھے، کیا نہیں کرے نہیں۔ چھوٹے چھوٹے پیشاں لو، سوہݨیاں کر کے نا، بہترین۔ صدام والے پاسوں کچا پئے۔ اے ٹھیک پئے تیݙا۔ کچا۔ ساݙی گرمی ہے، موسم ہے گرم۔ ابہال نہ کرو، ٻی پت آوݨ کوں۔ اساݙا سئیں چینل ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ تساں کوں ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سڳے۔ اساݙے چینل تے ہر روز ہک نویں ویڈیو اپلوڈ تھیندی ہے، تے اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو، تاکہ تساں کوں نت نویں معلومات ملدی رہ ونڄے۔ اڄ دا ولاگ مکمل تھیا سئیں، ماشاءاللہ۔ اللہ حافظ۔ کل انشاءاللہ ہک نویں ولاگ دے نال ملسوں اور نواں موضوع ہوسے۔ ماشاءاللہ سئیں، اڄ دا ولاگ کمپلیٹ تھیا تے کل دے نویں موضوع دے نویں ولاگ دے نال انشاءاللہ ملاقات تھیسے۔ اللہ حافظ۔